نہیں۔ اے کم ہی کر گھندے جیڑھا دنیا نہ کر سڳے۔ صحیح ڳالھ ہے۔ چین دے ٻاہرلے ملک وچ بندے ݙو منگوائے۔ چھڑیندے کوئی نہیں، کریندے کوئی نہیں۔ اے جیہے بندے ہوون جیڑھے فوری ٹاپک چینج کیتی ونڄن۔ اے میں جتنا بھڄݨ پونا، عثمان بھائی میکوں ول ول پکڑ گھندے، آہدے میرے باغ دی ویڈیو لازمی بݨا۔ ݙیکھ اے نبو، انگریزی نبو مارا ہی اے ذرا وݙی زیادہ ہے، میں ایں کنوں چھوٹی بݨاوݨی ہے۔ اے پہلے بݨائی ہاسے، اے وݙی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد ارشد تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی منڈا۔ جیڑھے جیڑھے دوست ساݙے چینل تے نویں وے، او ساݙے چینل کوں جلدی سبسکرائب کر گھنو، ولا شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ مٹا مارے نے واقعی؟ 600 مٹا مارے دی نسل صاف کرݨ دا۔ اچھا۔ اپݨا مٹا مکا کے 600 کما کے 3 گھنٹے۔ اے میکوں سویرے پوزا ݙتے نے، جݨوں ݙیہاڑی دے کم کریندے پئے۔ ایویں ٻولیا؟ تے میکوں سویرے کیا آکھیا کہ ݙیہاڑی دے کم ہے؟ سویرے میں ایویں سݨیے، مذاق نہیں بس۔ ایݙوں مسالہ بݨدا پئے۔ اے مولوی صاحب سلاں صاف کیتے نے اڄاں۔ ایݙوں مستری کم کوں لڳا کھڑے۔ اچھا بھائی، تیرے علاقے ݙو بندے مار نہیں کھا۔ کیڑھے کیڑھے؟ ہک قاسم۔ اچھا۔ تے ہک تیرا سالا شفیق ہے۔ تے ایہو؟ جی، جی۔ دنیا دے آخری کم کر گھندے۔ تے ایویں ڳالھ، ایندے کوئی شک نہیں۔ ایندے کم ہی کر گھندے جیڑھا دنیا نہ کر سڳے۔ صحیح ڳالھ ہے۔ چین دے ٻاہرلے ملک وچ بندے ݙو منگوائے۔ چھڑیندے کوئی نہیں، کریندے کوئی نہیں۔ نہ۔ میں کر جو نہیں سکدا، میں کر جو نہیں سکدا، ڳالھ کرا۔ موٹر بݨیندے کھڑے ہن۔ ہر بندہ سئیں اپݨے کم وچ مصروف ہے۔ ایݙوں ماشاءاللہ موٹراں لڳیاں پئن، کتی موٹراں لڳیاں پئن؟ ہک، ݙو، ترے، تقریباً ترے چار موٹراں ماموں کوں لڳیاں پئن۔ ماموں بزی ہے کم وچ فل۔ واہ ماموں واہ، ماشاءاللہ، اللہ تہاکوں روزی ݙیوے ہیں۔ ایݙوں ساݙے مستری وی ماشاءاللہ کم کوں لڳے پئن۔ بابا بگا لنگھ ڳئے کم کر کے۔ اوندا ناں میں بابا بگا رکھیا ہویا ہے۔ ہاں۔ ٻیو جواب آیا نہیں، کیا نہیں آیا؟ ماشاءاللہ سئیں، او ساری کلیئر تھی ڳئی ہے۔ اے دیوار، ایݙوں اے والی دیوار کرنی ہالی اچی، اے کر کے ولا اتوں لینٹر پیسن ایں جگہ تے، لینٹر پا کے تے ولا ایندی چھت دا نظام تھیسی۔ او پچھوں والی دکان اڳتے تھیندی پئی شفٹ، پچھوں گودام بݨ ویسی، اڳوں دکان بݨ ویسی۔ اوئے، اے کیا کر رکھے وے ظالمو؟ اوئے، اوئے، ظالمو، کپڑے خراب تھی ڳئے سارے۔ میں ویڈیو دی پھوتے ودا میں، اوئے، تلے پاݨی ہے سارا۔ پاݨی، پاݨی۔ اچھا، مولوی تاں میں سمجھا مٹے دے ہے۔ او، ݙیہاڑی دے ہے۔ بس مہربانی لالا۔ آصف بھائی، آصف بھائی، اے کیا تھیندا پئے؟ آصف بھائی، ویڈیو تے تیری میں بڑے صحیح بڑے ساں۔ ماشاءاللہ، ویڈیو تاں بڑی سوہݨی سوہݨی آندی پئی ہے۔ توں ہی سوہݨا لڳدا نظردا پیا ویڈیو چ وی۔ ہیں، ݙیکھی، ݙیکھی۔ اے تاں استاد جی، اے ݙیکھو کہ ایندا مطلب حالی منہ کائنی دھوتا، اے اتنی ویڈیو سوہݨی آندی پئی۔ جیلے منہ دھو گھدا، ماشاءاللہ، میں کہ کیمرے دے وچ ہی ویڈیو سوہݨی آسی۔ ریئل وچ سوہݨا سی، ریئل وچ۔ اے والی دکان شفٹ تھیندی پئی اڳوں فرنٹ وچ۔ ماشاءاللہ، میں پہلے پڑھ چھوڑی آصف بھائی۔ آصف بھائی، یادداشت ویڈیو بݨیندا پیا تیری۔ ہاں بھائی، پراݨی دکان دی یادداشت۔ ہݨ تاں فرنٹ تے چلی ویسی نا۔ جی، جی۔ اے مستری ہے؟ پچھو۔ اے بھائی جان، تساں مستری ہے؟ آصف بھائی، کیا ہوندا پئے؟ بھائی جان، ماشاءاللہ ترقی کریندے پئے ہیں، بہترین ماحول بݨیندے پئے ہیں۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ آوݨ والے لوکاں واسطے۔ اے میں کیمرہ پہلے جیب پاتی کرامی تے آصف بھائی ڳالھ کوں ٻئی کرݨا پیا ہئی۔ لیکن ہݨ جیلے میں کیمرہ سامݨے کیتے نا، ایں آئے ولا جیلے نا فوری ہک دم ٹاپک چینج کیتے ڳیا اپݨا۔ میں آصف بھائی۔ ایویں تاں سمجھو۔ ہاں، سدھی ڳالھ ݙس ݙتی اسی، میں ٹاپک چینج کیتے ڳیا۔ اے ہی وے فنکار بندہ، اے جیہے بندے ہوون جیڑھے فوری ٹاپک چینج کیتی ونڄن۔ اوئے اݙو سریا کھادی ویندی۔ اوئے اݙو کھادی ویندی۔ اے کیڑھا سلیم والا ہے؟ اے لکیا کھڑی، اے لکیا کھڑی۔ اے لکیا کھڑی۔ جناب، ایݙو والے سارے تھی بقایا۔ اے اتھ پرلی دکان تے میری دکان تک ویسی میں۔ او ساری۔ اوکے ہو ڳیا۔ مسات بوتل کیتی وینے والا اڄ تاں ہے۔ خرچے کیتی۔ مسات خرچے کیتی وینے۔ کلے کلے پیسے۔ میں ویندا پیاں ہݨ واکر بݨاوݨی ہے ٻال دی۔ او بڑے نے، او پہلے ہک واکر بݨی کھڑی تھی، اوندے ݙیہدے ہیں پائپ وغیرہ ݙیہدے ہیں کتنے ڳئے جا رہا ہے۔ ہوں گیج دے پائپ وغیرہ منگوینے ہیں، پائپ منگوا کے ول واکر نویں تیار کرے۔ ماشاءاللہ لڳے کھڑے ہیں۔ امرود کھادے نے میرے گھر دے۔ امرود کھا رہے تے طبیعت پٹ۔ پکا ہی کھڑ ڳیا؟ ہاں، ہاں۔ اُتے؟ او آندا پئی، تیرے قد ودھا ہے تے او کھڑے، او کھڑے۔ مٹھے بڑے نے یار۔ مطلب ہتھ نہیں آندا۔ کھڑ پٹوں آ جا۔ تلے کر، تلے کر، تلے کر۔ تلے کر نا ہلی، کھڑا سے میں موبائل میں رکھ گھناں۔ ٻیری دا باغ ہے۔ اچھا عثمان بھائی آکھیا کیا ہے، میرا ناں گھن وچ ایویں۔ ہاں، میرا ناں ݙس نا بھئی، اے میرا پہلے جیڑھا میرا ٻیریاں نا، انہاں کوں کیڑا لڳ ویندا ہے۔ اچھا۔ لہذا میں انہاں نال ٻہوں بڑی محنت کیتی ہے۔ Very good. ٹھیک ہے نا، انہاں کوں سپرے کیتی ہے۔ صحیح ہے۔ جیلے بورے دیان ہوں والے سپرے کیتے نے۔ صحیح ہے۔ ہݨ جیڑھے ٻیر لڳدے پن وچ کیڑا کائنی۔ پہلے ٻہوں زیادہ کیڑا۔ ایویں ڳالھ ہے، واقعی ٻیر دے اُتے پہلے ٻیر کوں کیڑا لڳ ویندا ہے۔ ہݨ ݙیکھو ٻیر، اے ٻیر پٹے سے۔ اچھا، مزید پکسی دا ول۔ اچھا، ہک ٻیر میرے گھر وی کھڑی ہے نا، ݙو ٻیری ہن میرے گھر، انہاں کوں ایویں کیڑا لڳ ویندے۔ پھل ماشاءاللہ انہیں دے اُتے ایندے کنوں زیادہ ہوندے۔ اے تے میرے خیال تے تقریباً دیسی وی ہے، پیماں دی وی ہے ایندے وچ۔ اے ہݨ اے جیڑھا میں پٹی ودا، اے دیسی والا ہے۔ میرے گھر کھڑی ہے، پیماں والی ہے۔ امرود دے ٻوٹے کھڑن۔ عثمان بھائی، امرود تے تیرے ماشاءاللہ صحیح ساتھی بن پھالی نا۔ ہاں۔ اے حالی ہاں۔ پکے کیا نہیں، حالی کھاندے کھڑے وے؟ اے حالی انہاں کوں 2 مہینے دیر ہے، پکیسن۔ او کچے کھاندے کھڑے وے کیا نا؟ او دیسی امرود۔ اے کیڑھا ہے؟ اے پیماں دے؟ ہاں، اے انگریزی ہے۔ اے جیڑھا امرود۔ اچھا، ایندے نال تاں میرے گھر ہی کھڑے، میں تاں کچے پٹ پٹ کے کھادی آں نا۔ نہ، نہ، ایندے نال نہ ہووے، نہ ہووے۔ ایݙو کدے کوئی ایندے تے پھل چیک کرو تساں۔ عثمان بھائی، پھل تاں ݙکھا۔ ہاں، دے پھل ݙے ڳن۔ ہاں، ہاں، ماشاءاللہ، لڳے پن، لڳے پن، امرود لڳے پن۔ اے چیک کرو تساں۔ لیکن اے حالی بلبل خراب کیتی کھڑی ہے، بلبل پٹ کے کھا۔ ہن کچے حالی۔ کچے۔ اے، اے، اے کھائے۔ پٹا چیک کروا، چیک کروا، عثمان بھائی، چیک کروا۔ ہاں، ماشاءاللہ۔ اے دھوݨا پوسی، ایویں کھا سڳدے ہیں؟ ایویں کھا چھوڑ۔ ہیں؟ ایویں کھا چھوڑ، مٹھا ہے۔ باقی استاد جی۔ مزید پکدے نو بلبل آنی کھا کے نکل ویندی ہے۔ عثمان بھائی، کوئی شاپر شوپر ٹنگ نا توں اتھاں۔ کونے کونے کر ویندی کھا لے۔ عثمان بھائی دی ڳالھ سݨا، توجہ کر کے۔ ہاں، ݙسو عثمان بھائی۔ اے ہے ڄموں دا درخت۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ ایندی عمر 5 سال تھی ڳئی۔ اچھا۔ لیکن حال اے پھلدا نہیں پیا۔ صحیح ہے۔ نہ اے ٻور چاہندا پیا، نہ اے پھلدا پیا۔ صحیح ہے۔ کوئی تساں کمنٹ ہے ݙسو، ہݨ میں ایندے نال کیا کراں؟ کوئی سپرے تھیندی ہے یا کوئی دوائی شوائی سٹݨی پوندی ہے؟ اپݨا کمنٹ ݙسیسو۔ ݙسو تساں، ہݨ میں کیا کراں؟ نہیں، ویسے میں تو سݨیا آہدن پئے جیڑھا انہیں دی شادی کرو تے پھل چاوݨ پئے ویندے۔ ایویں ڳالھ ہے؟ یار، شادی کروں، اے کوئی مرد ہے شادی کروں؟ نہیں، لوگ ایویں آہدن پئے جیڑھا درختاں دی شادی تھیندی ہے؟ ہاں، تھیندی ہے۔ لوگ آہدن بھئی شادی کرو، تھی پھل چیسی۔ اچھا یار، میں آیا واکر دی ناپ گھنݨ، واکر دی ناپ گھنے، پیپ منگوینے ہیں۔ ہاں۔ بھلا او واکر بݨینے ہیں۔ ول کیا ہے؟ میں اپݨے ٻال دی بݨاوݨی ہے واکر۔ اچھا۔ اے تے پھیتے ہی لاوݨا یا پھیتے ہی لا ݙے۔ ٹھیک ہے نا؟ واکر دی گاؤ کتھے ہے؟ اے میں جتنا بھڄݨ پونا، عثمان بھائی میرے کوں ول ول پکڑ گھندے، آہدے میرے باغ دی ویڈیو لازمی بݨا۔ ݙیکھ اے نبو، انگریزی نبو میں راہی کھڑا۔ اے والا؟ ہک ٻڈھا تھی ڳیا، ہک کالی لوا کھڑے، ݙیکھ۔ ماشاءاللہ، نبو شبو صحیح لڳے پئے۔ ہاں، اے ݙیکھ۔ اے پیلے تھئے کھڑن۔ Very good. ہݨ میں انہاں کوں پٹ کے ایندی تلی بݨیساں۔ Very good, very good. ڈیڈھے درد والی۔ تلی بݨاوݨی۔ عثمان بھائی، کیا بݨاوݨی ہے؟ تلی، تلی۔ کیڑھی؟ جیندے پیٹ درد ہووے، اچھا۔ اوندے واسطے تلی، مفید تلی ہوندی۔ Very good. نبواں دی۔ Very good. سونف، نبو، پتہ نہیں وچ ݙو چار آئٹم پائے پا کے نا تلی بݨیساں۔ واہ واہ۔ کہیں وی بندے تساں نبویں دی تلی بݨواوݨی ہووے تاں ساݙے نال رابطہ کریسو۔ اساں نبویں دی تلی بݨا کے نا، جیندے ڈیڈھے درد ہووے، اساں نبو والی تلی بݨینے ہیں۔ عثمان بھائی۔ کجھ ݙینہاں تک ڈیڈھ دا درد رہ ویسی، اوں دے بعد۔ عثمان بھائی، ٻیا امرود پٹیندے، ہک تاں میکوں چکھا یار۔ ہک مینوں کھلا۔ ارے کھادے نا۔ چس آ ڳئی واقعی۔ انوں والا میں کوں، انوں والا۔ میکوں کچا ݙے ݙے، کوئی ڳالھ نہیں، ٻیا نہ پٹ، نقصان نہ کر۔ کچا ہی کائے نہیں، کھٹا تاں تھوڑی ہے، مٹھا امرود ہے۔ اچھا، یکی ہݨ باغ دی ویڈیو نہیں سے بݨیندے، باغ دی ویڈیو دی بس کرے نے۔ عثمان بھائی، آ واکر کڈھ یار، کتھے میں اوندی ناپ تاں کر گھناں۔ ہاں۔ ہاں بھائی یار، بھڄا نہیں نا توں ہی، میں بھڄدا ول ول آہدے، ایندی ویڈیو تے بݨائی نہیں وی۔ انجیر، انجیر بھائی جان، جائیں انجیر رہاوݨی ہووے، اتھاں ریتلے علاقے چ انجیر کامیاب ہے۔ اے ݙیکھو، اے مڑائی کھڑا، ٹھیک ہے، اے پھلی وی پئی ہے۔ ٹھیک ہے نا، اے نامراد کاں تے او لالیاں تنگ کر کے کھا ویندے۔ پھل عثمان ٻی پھری تھوڑا نہیں؟ ہاں، اے پھری، اے ہݨ وچوں چھانڈیا میں نا، ایں واسطے۔ ہݨ تاں چھانڈیا میں نا، موسم۔ میرے کوں ڳالھ آئی کھڑی کھل آ ویندی ہے۔ ہݨ ماشاءاللہ پھل ایندے تے ایویں لڳا کھڑے جیویں گنجے دے سر تے وال ہوندن۔ کوئی کوئی داݨا، کوئی کوئی داݨا بس، نہیں تاں اوویں الحمدللہ پھل ݙاڈھا پھل ہوندا ہے۔ ہݨ پھل اوویں تساں آپ اندازہ لا گھنو جیویں گنجے دے سر تے وال ہوندن، بس داݨا داݨا۔ ریتلے علاقے کامیاب ہے، تساں لہذا کئی رہاوݨی تے رہاوے اپݨے گھر۔ ہݨ والے امرود دشمنی ماری، کچا امرود ݙتے ہی۔ ہاں۔ اے میں آہدا میں روز آیا کراں ویڈیو بݨاوݨ۔ چلو ویڈیو دی پھوت تے چلو امرود کھاوے دے ہیں۔ زندگی وچ پہلی دفعہ عثمان بھائی دے گھر آ کے امرود کھادے میں۔ صرف فائدہ اے تھیا کہ تھوڑی جئی ویڈیو بݨائی سے، امرود مل پن کھاوݨ جوڳے۔ عثمان بھائی کوں تاں پکی کھادے کھڑا ہے۔ چلو میں دھو گھناں، کوئی ڳالھ نہیں۔ اچھا اچھا، اوکے تھی ڳیا، اوکے۔ واکر آ ڳئی ساݙی، او جیڑھی میں بݨائی آئی پہلے والی، اے تھوڑی وݙی ہے۔ عثمان بھائی پکڑا ہے، میں ݙکھاواں ایݙوں۔ ایݙے ایݙے موبائل پکڑو، موبائل پکڑو، موبائل پکڑو۔ اے پکڑا ہے، قابو کریں گے۔ خالی نیچے ایڈجسٹ ہے۔ چھوٹی وی تھیندی ہے، وݙی وی تھیندی ہے۔ اے کݙݨ دی کھڑی ہے نا، سارے تھئی کوئی جام۔ چھوٹی تھی ڳئی ہے۔ ایݙے کھلی وی تھیندی ہے، ایں وی تھیندی ہے کھلی، تے ایں وی تھیندی ہے، بلکہ اُتے وی تھیندی ہے۔ اے حالی چھوٹی چھوٹی ہے، میں بݨاوݨی کن چھوٹی، بالکل چھوٹی بݨاوݨی ہے۔ میں پائپ تے گیج ݙیہداں۔ پوݨی انچ۔ ایہو جئی واکر بݨاوݨی ہے میں سیم۔ اے والی جیڑھا نا، اے ذرا وݙی زیادہ ہے، میں ایکوں چھوٹی بݨاوݨی ہے۔ اے پہلے بݨائی آسے، اے وݙی ہے۔ ایں کنوں تھوڑی چھوٹی بݨیسوں تے سوہݨی سوہݨی بݨیسوں، کیونکہ اے تاں اساں بݨائی آئی پہلی دفعہ۔ اوں والے ساݙے کنوں جن صحیح نہیں بݨی، ویسے اوں سوہݨی بݨی کھڑی ہے۔ جیڑھی ہݨ والی بݨیسوں، انشاءاللہ ایں کنوں زیادہ سوہݨی بݨیسوں۔ منگوینے ایندا سامان۔ ٹھیک ہے عثمان بھائی، ماموں جلوں۔ دی پائپ دی ناپ وغیرہ ݙے گھدی، اساں سارا کجھ ݙے گھدے۔ ہݨ ولا ویندے پئے اساں مظفر، اپݨا تھوڑا جیہا کم ہے موٹر سائیکل تے، کم کار کرنے، پائپ وغیرہ کل منگویسوں یا اڄ منگویسوں۔ آؤ ماموں جی چلوں۔ پہلے جناب سامان وغیرہ گھن کے سارا واپس آ ڳیا ہے۔ تے اتھائیں ویڈیو دا اینڈ کرنے ہیں۔ امید کرنے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ول ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔